کشار و کڑب۔ گلیں چاروکاں، شما گندگا اے ڈگارا، ماشاءاللہ چون شوکیں کڑب بی مانی۔ اے وہدے کہ ہور بیتا، مردماں ڈگار کشتا، کشگا چہ پد گڑا پدا ہور اتکا۔ کڑب کہ کموکیں مستر بیتا، گڑا ہورا گپتا، ہورا گپتا نی کڑب مطلب آپ وارتا، انچو سبز ماشاءاللہ، انچو برز روگائیں۔ ماشاءاللہ پورا چم کار نہ کن چا۔ ہر نیمگا چم کار کن کڑب بی، شوکیں وڑیا ہوشیں دانی۔ اے ہوشاں چا کڑبانی ہوشاں۔ اے ہوش کہ لہتے ہوشاں گڈال۔ گڈال ہمائیں کہ دان بیگا بی، گڑا کرم مرمی وراں، گڑا گڈال بی، مطلب دان نہ بی۔ لہتے ہوش استیں، آ دان بی، دان بی گڑا آئی سرچناں، پدا ایر کناں، ہشک کناں، ہشکا چہ پد چوپنتی، او پدا روچ سر تاپے دیاں، پدا چنڈنتی، دانے کشاں، ہما کہ باقی ہم پگو مگو آیاں پسند دیاں تو ریچنتی۔ بلے گڈالا پدا دان مان نہ بی، گڈالے ہوشا آئی دور دیاں تو پسند دیانتی و باقی دلوتاں۔ اے کڑب بچہ ماشاءاللہ چو شوکیں ڈگار، گرم و کہی و جنگل، وہدے کہ تانا تو کہیرانی ساہگا بنندے، کشاری ڈگار قابیلہ یا کہ توکا کہیری ساہگا بنندے، ترا دا مرگانی کوکوان سما بی، کپوت شانتلانی کوکوان سما بکنے، تئی پورا دلا یک عجیبیں یک کیپی تو تیابے، عجیبیں کیپاں گوں، عجیبیں چاڑاں گوں دچار کپے۔